بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، إن شاء الله تعالى ونمرنوتك إن كتاب تجيد المصور ما تدري أبحاث متفرقة قراتون قرنو غرغرة بحثي غرغرة قرنو غرغرة سكت إنس غرغرة ما تدري جد الرجل راجج قرنو أد أد بقنا كان جلتي كم برنوتا إن شاء الله تعالى. إجا بقنا كان جلتي بقنا لتتكو أفرتجر إني ما تدري أفرجتشو ما تدري أفرجا تجر تسهيل الهمزة تقفان همزة لا في سوء الإمالة إمالة دبسين سقبيت قدبسو النبر نبري سجلي جبا وهي ملسو إيش الوتي كلمات قرآنية أفرفان كلمة قرآن لها وضع خاص كان كاينسي إسيك أفرت الأبدو إسيد أن خبط أبط خاينسي خبان كان جرو إسيد أف على رواية حفص رواية حفص الرتي كان كاينسي خبان إسيد أف جرو إيش الوت تسهيل الهمزة ما تدري أنت كفان همزة لافسو همزة لافسو همزة تسهيل قوني قرأو همزة تسهيل قوني قرأو كجن كوني هو النطق إني دبتو بالهمزة المسهلة همزة لاففمتو تاتين بين الهمزة المحققة همزة لاففمتو وهي تاتي دبتو بين الهمزة المحققة يدو همزة مركني فمتو تاتيتي في وحرف المد قبي مدي المجانسي كان والقلن كان تقطهن لحركتها حركة همزة الرجل سناني قبي مدي كان والفكا تنجج هو إني النطق دبتو بالهمزة المسهلة همزة لا فمتو تاتين دبتو بين الهمزة المحققة يدو همزة مركن فمتو تاتيتي في وحرف المد أكسما قبي مدي المجانسي كان تقطعا لحركتها حركة إسيتين حركة همزات جج فكينيا حركان همزة الرجل كوني يو أليفة إيه أليفة مدي إيه حركان همزة الرجل كون فتحة يو تأي أليفة مدي يو همزة كان الر حركان جرو ضمات إيه واوي واويني في ضمان والفكات كناف حركة المجانس لحركتها كجديف كان جد أي وفي رواية حفص رواية حفصي كيستي حفص قاف جنو قرآن نقرأ الجر كل لغة حفصيتي كان نقرأ الجر كان عن عجل تمو لغة عشرات جرى 9 جرى نمالي جج كين كان أوجين 10 جرى مقراتي تربا كرنان كجن كين إني كن سنكيس حفصي جرام أنا رواية حفصي كيستي همزة مفتوحة همزان فتحات قدام توتاتي مسهلة أكسم لا في فبنو كنتاتي وجها واحدا وجهي لما تجرى وهي الهمزة إسين همزة الثانية همزة لما من قوله تعالى جت ربي التئرة في سورة فصلت سورة فصلت كيستي آية أفرتمي أفر ركجرتو أعجمي وعربي isii jettu san wajhiidhuma tokkoon kana jira. Amma wajhii tokko jira jedhee qayyaduun isaa maali? Kana malee akkaataa hedduu jira kan qara'amu. Laakiin qaraatii hafsiitii miti. Amma qaraatii hafsii kana keessatti tokko qofa jira, akkaataa tokko qofa. Ajamiyyun ka jedhu jira. Tokkichuma kana. Ajamii akka nu jennuu miti. Laal hamzaa isiin lammaffaa isiin diimtuudhaan barreeffamte kuni laaffifamtee qara'amti. Ajamiyyun laaffisu gooteemi akka nama harkisuu deemuun ajamiyyun ajamiyyun wa arabi. Maaliif qaraatiin biraa jira? Ajamiyyun hamza lameenuu hamzaa godhee ajamiyyun ajamiyyun qaraatiin biraa akkanatti ka qara'u jira. Ajamiyyun ammas qaraatiin biraa asumarratti immoo ajamiyyun jedha. Hamzaa tokko qofaan ajamiyyun wa arabi. Qaraatiin biraa ammas ajamiyyun wa arabi. Siigalee keenya immoo honni nu qaraarroo ajamiyyun wa arabi. Namni bakka kana tolcha namatti xiinxale malee namni kaanoo ajamiyyun wa arabi. Hamzaa lama laa hamzaa lamaan hin qaraatu. Qaraatii isa kanaa miti, hafsii miti. Haa jiraatu malee hafsii miti. فيلفظها القارئ قارئ دبتا بين الهمزة المحققة يدو همزة حقيقة قدمتي في ولا ألف يرو يدو ألفات قرأ جج أعجمي أكا همزة سنقدو أكا مدي سنقدو تقولي والمشافهة أفان نرى نمتج برسيسا را أفان برسيسا را فؤتون مو تحكم ذلك سنسيف مركنيستي. Ati achirraa qaraatii kitaabumarraa dubbistee tasiila jettee gochuu hin dandeessu. Afaan barsiisaarraa immoo fudhatuuni sana siif mirkaneessiti. Kanaafuu ajamiyyuu yeroo qaraanu ajamiyyun malee a miti a miti ammas akka nama hudha duume yeroo hudhamu deemu namni akkam jedha jedha. Maddi dheeressaa hin jiru, hamzas qaraa hin jiru. Hudhamaara namni. Akkuma sana yeroo hamzaa kana qara'u immoo akkam ta'a? Ajamiyyun wa arabi. Ajamiyyun wa arabi. Akkasitti qara'amuu qabaa jechuudha. Aya. Warbuuti gaa. الأخطاء التي تقع دغنغر أرقمتو عند نطق الهمزة يرو همزة دبس المسهلة همزة لا فهمتو تاتي بك دبنوتي دغنغر أرقمتو كتاب ولنبتتنو أرجو تنجرتن كتاب ولنبتتن يمكن نمجاوج أن يقع بؤ القارع نمتك قرآن قرأ عند نطق الهمزة المسهلة همزة لا فهمت تاتي بك دبتت بأحد الخطأين التاليين تكو بأحد تكو الخطأين دغونغور لمين التاليين كانت آنن لمين dogongora lameen sanaan tokko dogongora lameen sanaatiin dogongora lameen sanarraa tokkoon argama jedhe. Tokkoffaa tahqiiqaa isii tahqiiqa godhanii hamzaa qulqulluu goonee qara'u. Ay nutqu hamzatan khaalisatan jedhe hamzaa qulqulluu goonee dubbatu haakadha. A'jamiyyun a'jamiyyun dogongora jechuun isaa abbaan kitaabaa akka riwaayaa hafsiitti baaneeti. Kitaabni kan kaa'ame hafsi irratti kaa'ame. Dogongora yeroo hafsi riwaayaa hafsii qaraanu dogongorri jiru hamzaa qulqulluu goonee qara'u. Lammaffaa ibdaaluhaa haa'an ibdaaluhaa haa'an haa itti jijjiiruu haakadhaa أهعجمي أهعجمي أكن قول أكيتون قولي أهعجمي أع قلتوا أهعجمي أكن قول كوني دوغنغورا أما بكا دوغنغورا جد سنتي يوني في نمني بيكو جلا إبس مالي أداؤ. أما تحقيق الهمزة المسهلة أمو قل قليسون تحقيق وجون همزة المسهلة لا فهمتو تاتي فصحيح أكم قوني تحقيق قوني قل قليسو جون أعجمي جنة فصحيح صحيح جد على بعض القراءات قري قراءات قراءة قري برتي صحيح. وأما إبدالها هاء أمو هاء تججيروني فلا يصح البتة ولما قالت صحيحا تأو وهو خطأ محض دغنغر قل ملأتا إفا بها كتاب برجراد كتاب كيسرين رلالو قال كتاب برجراد فائدة فائدة نجد فائدة علامة تسهيل الهمزة ملتون همزة تسهيلته لا المفتوحة همزان فتحاتاتي ملتون تسهيلة أولى في ضبط المصحف برو مصحفا كيستي وضع كاء رجل ضائرة صغيرة نانو تكوتك مطموسة الوسط كان ولك كان سيدا مطموساتات ويرتو كان تاتي ولك كان سيدا فوق الألف ألف قبات هكذا أكا أعجمي وعربي أعجمي وعربي أكس قولي أكس ملتون سيدا أكسنا أجج أكس إن شاء الله. صلى الله وسلم وبارك على محمد وعلى آله وصحبه أجمعين.